یہ واج سوالی نہیں، دگہ وڑا ایشی پشک۔ واج سوالی، حالاں بدے تی پشک دمبل کجیں؟ شفیع محمد، چہ گپ ترا چہ چیر نہ انت۔ اے دیمے پشک منی درتگ ء، من چہ چیر داتا۔ گڑا واج سوالی کہ پشت دمبل پریں۔ چونی پشت شلوار درتا، ہمے واسطہ من چیر داتا۔ وای شفیع محمد تو زانے کہ غریبی ہیں۔ نو ما نو کاٹن زورت تو نہ کنا، نو میں غریب بن میں چیر دہے گے۔ راست گوشے، واجہ راست گوشے، شر کتا، شر کتا۔ بھائی تیرا بارے پیتیا کوہنگ من کپی نہ کپی۔ منی تیرا پیٹ نہ بس زنڈے، منی درو تنکیں گدا نا۔ اے گپ تی راست ہیں۔ ہاں۔ تو کہ غریبی ہے مجبور۔ منی وہ ہم یکیں جوڑے میں شوداں گورے کن، چہ ترا بھی دیا ما جاندر بم بتا ہوا۔ سر وشیں۔ وشیں گڑا۔ ترا گوشاں جانو۔ ہاں، ہمے سوالی نہ تی سنگت۔ ہو، یاتیں بو من جنتی من گپ بدے۔ من گو من شفیع محمد دوستم۔ من ترا چون گپ دیں پیرین بو۔ اتیں بو من جنتی چمبوکی من جا۔ اے سوالی ء اے مجال کہ منی دوست ء گوشت کہ گوبی بدے، فون کن، فون کن۔ ایشی نمبر فون کن، نو بگو بیام ترا گوبی دیاں۔ فون کن، مرچی من بانا سوالی بی۔ ہلو۔ بیا ما شفیع محمد ء دانے پر گوبی دیاں، اچھی مت کو بولو تے نا۔ بیا ترا ما سی سیون گوبی دن۔ پیدا کو، پیدا کو۔ چوکا؟ بھائی وری نا۔ یہ ہمارا ساتھ لگ۔ پیدا کو جانے من۔ پیداکی، پیداکی۔ پیداکی ما دے ٹپا ہو، ٹپا دے کہتے بلے شر کنا مرچی ما۔ ہاں جانو، ہاں۔ چونے تو؟ وش برابر۔ ہاں قربان، منی ہم ترا بلگات۔ کدی شپوک؟ شفیع محمد را نائیں۔ ارے وڈ نے، لاتے، مانگا تنخواہ والا ہی ہوں۔ جوڑے چمپل تو منی کرا ہیرا، ہما برزے نیا، ہما۔ متے قد کم ہوتی پتہ کسے کا پادا کم بسترے بے۔ اے تر کلام بجن گو سوالو کیا تئی کار و دندا ہمیشہ۔ مردم گو دوستا ایوڑا کن، شوم تو زانتا منی دوستے نو، تو پدا ایوڑے چکر کنی، سو کلام بجن۔ کلام بجن شانا، مشی مرچی چہ بعد منی جندارا انسان سر اعتبار پرشتا۔ چشیں دوکا شمارا لٹے پادا سک درداں۔ آہ۔